بسم آب وولد ومنفس قدوس أحد أملاك آمين زين نعاق نأسنت قدامي كفال أم مصحف قدسنا تتريخ لنا كم زلو كساب زبن ساموئيل حزب إسرائيل بأملاخ بزتمرصو قدسان نبيات مسافنت نمبر بنجستاتي من روحو أين برون أب كبابي زنبرو أحزاب كلهم جنا بنجستاتي من روحو سلزنبرو إسرائيلاوين ون نجوس كهلوهم نتوما أب كبابي زنبرو أحزاب كمسلو بحقي نبرو دكي نبي ساموئيل بالله عنا تقبلوا فردسة زقننو إسرائيلاوين نزخون النتزي مزميزهم نجوس كشيام اللهم أطبقهم حتتو እግዚአብሔርን ሳሙኤልን በሕቶ ናይዝ ህዝብዚ እኳ እንተ ዘይተሓጎሱ ፍቃድ ናይቲ ህዝቢ ክመልኡ ግን ፈተው ሓደ በመልክዑን በቁመንኡን ቁመቱን ካብ ኩሉ ህዝብ እስራኤል ጸብለል ዝብል ሳኦል ዝበሃል ጎበዝ ወድቂስ ድማ ተመርጸ ሳኦል ግና ንዓይኒ ዘዕግብ ደጋዊ ረቋሒታት ደአምበር ንኣምላኽ ዝበቅዕ ዘዕግብ ውሽጣዊ ረቋሒታት ዘማልእ ስለ ዘይነበረ ናይ ልብ ለውጥ ክግበረሉ አድሌ እቲ ጽሑፍ ከምዚ ይብል መንፈስ እግዚአብሔር ድማ ናብ ልዕለኻ ክወርድዩ መሳታቶም ከኣ ክትነበእ ኢኻ ካልእ ሰብ ክትከውን ድማ ክትልወጥ ኢኻ ኮነ ድማ ካብ ሳሙኤል ክኸይድ ዝባኑ ምስ መለሰ ኣምላኽ ካልእ ልቢ ለወጠሉ በታ መዓልቲ እቲኣ እዚ ምልክት እዚ መጽ دام ساموئيل 10:6-9 إذا بسرح منفس قدوس كالئ لبي توهيبو كالئ سب نام مخانست لوط ساول جنا دحري نقسنتو نتا أملاق زهبو حداس لبي دربيو نتا نايك أدم لبو العلو خطك أملا مرسه سلازنة إزاز نايتي كابد دحر أدوغ مخاد أدحنو بخري نجستات إسرائيل زجبور እግዚአብሔር كنعكن كجهسن جمره سلازي دما بأف نبي ساموئيل نقال እግዚአብሔር سلازن عقايو نسخاء كيت نجس نحقك تبهللو دام ساموئيل 10:5-13 جنابه وتو أب زفانون منجستون تقميت خل دما كالئ سب أب كندؤ تقبه إليهون إيوب نهو أملاق سلطوني جناخه نحدكوا أين عقن بحيلي مستوعلو سلطوني كم زبالو نعكت ناي እግዚአብሔር ባህሪ አይኮነን ኢዮብ 36:6 እግዚአብሔር ንዝኾነ ይኹን ሰብ አይንዕቅኒ ሳኦል ዝተናዕቀሉ ንቃል እግዚአብሔርን ንባዕሉን እግዚአብሔርን ስለዝንዓቀዩ ስለዚህ ዘርኦ እዩ ዝዓጸደ እግዚአብሔር ጻድቅን ፍትሐውን አምላኽ እዩ መሰረት ዝፋኑ ድማ ጽድቅን ፍትሕን እዩ መዝሙር 89:14-9:2 نفس وكف سبك كم جبرو إيو زفديو نتا نحنا نتكمل مسفر إيو زتكم سما جبرنا كفدينا خلو نتا مسفرنا نخنيخو سوقيدو إيو زمل علنا لقوا أشديش تسالسان شومنتن سأول نخي إزاز نقال እግዚአብሔር مسنعقو بتعز سفر الله نينعكت مسفر دما እግዚአብሔር ነው ሰውጊዱን ነኽኒኹን ሰፈረሉ ሰብነ አምላኽ እንተናዓቆ ካብ ክብረቱ ክንድፍረ አድርኳ አይጉድለሉኒ በአንጻሩ ንርኡሲ ዝጎድ አምላኽ ንሰብ እንተናዓቆ ግና እቲ ነገር ተበላሽውን ተወዲይኒ በኽቡሩ ይሐስር በህይወቱ ኸሎ ከምውት ምስ ኃይሉ ኸሎ ድኹን ይዝኸውን እግዚአብሔር ስለዝፍለዮን ዝርሕቆን ህላዊኡን መጻኢ ህይወቱን አዝዩ ዝሕዝን ይዝኸውን ከምቲ በአፍ ነቢ ሳሙኤል ወይ አነ ካባታቶም ምስ ዝርሕቅ ወይልኦም በአፍ ነቢ ኤርምያስ ወን አት ኢየሩሳሌም ነፍሰይ ካባኺ ከይትፍለሞ ሰብ ዘይነብረላ ምድረ በዳ ከይገብረክስ ተቐጽዒ ዝብል ቃል ተነጊሩና ኣሎ ነፍስና ኣብ ዓይነ እግዚአብሔር ከይትነዓቅ አዚና ክንጥንቀቕ ይግባአና ሆሴዕ 9:12 ኤርምያስ 6:8 እግዚአብሔር ነቲ ብሰንክን ዕቀቱ ዝተናዕቀ ሳኦል ክትክእ ምስ አንቀደ ድማ ነቲ ዘኽብሮ ነቢ ሳሙኤል ናብ ቤት እሰይ ለኣኾ ንሳሙኤል ናብኡ ክልእኮ ከሎ ስም ናይቲ ከቐብኦ ዝደለየ ወዲ እሰይ ነጊሩ ከበግሶ ይኽእል ነይሩ እንተኾነ ከምኡ ኣይመረፀን ንባሪኡ ሳሙኤልን ንብዘላ ቤት እሰይን ትምህርቲ ክህባ ስለ ዝደለየ
كلهم دك السيك اكو أزازه صاموئيل نتي بخري زخونة إلياب مسرعية بترئيتون كمان أزيو تمست أمو بزي زخونة ترتر اتقبو اكزي أبهير برقص أبكيد مؤدو إلو اللو بله اكزي أبهير قنا كاب تسميت صاموئيل زتفلي الرآيا نبرو أنا نعقيو إمو أبترئيتون أمنوا حكومتون آيت تأمت اكزي أبهير ساب كم زرئيو آير إنيو سبنتي أبكيد معينو زلو إزرئي زيابير قنا لبي يزرئي زبل ملسي حبو قدامي ملأختي صاموئيل 16 شوعتن نيلياب حويسكا شوعتي دك السياب عينك زي أبهير نعقات وينهم ترخبو دكي السي شمونتا يوم زنبرو نخلهم دكو كقرب تأزيزو كنسو السي قنان شوعات ترايد أغربه سلازي داويد أب عين أبو تنعق وخمزنا بره كنردا نخلينا شوعات يوم دكو ناب صاموئيل أقربو كقدسهم كلو نداويت قنا نزع عدل زيانة فقو نقوسنة برن نقسنة أيبك عنيو إلو فردو توم نسو بقعات يوم إلو سريعو زقربهم دكو قنا أبكين مقزي أبهير نعقات تبهلو صاموئيل اقزي أبهير نشوعات يوم كم زنات صقوم مصر آي قنا قربلو نتشم اقزي أبهير كم زي قاقي أتصبيقو يفلتي سلازين السي زياتهم ترايد يوم دك خايلو حتتو اتزي بوق الرأي السيد ما تقلعه السي كأ نشتن قواسا أباقي عين زخونا حدا ولد كم زلو تأمنه صاموئيل كأ اتي اقزي أبهير زحاري وسب كيمتا أما أدي كم زي كمت السي بمنقار ليخو كم صو أزازه داويت قنا اتو مسبله اقزي أبهير نباريئو نسو إيو موتن سيكا كبأيو إلو أزازو أب كدمي أبوون أب كدمتهم أبوهم زخبرهم اقزي أبهير قنا زنعاقهم شوعات أحواتو لما تقبه ازهم شوعات من إسيادك السين من تايهم تنعقو ننكسنت زبكع قرمان كومنان نيرومي بزرق وحزس داويت وين كباتاتهم سنافاي نبران أب كل محبراوي نابرو أمون سنسر عز ملؤهم ورزيات نيرهم كوكونو يخؤليهم أدهو اقزي أبهير قنا أب أكالاوي كولمون أمن محبراوي كبرتاتو من أي نبران قد اقزي أبهير أب لبيو نزا أزيو حسو من قرحن زخونا لب دما بزيكا اقزي أبهير اتقزي أبهير كقلت صلو زفتو السبن انت زي كوينو كالي زفلتو يلبون سلازي اتي بإقزي أبهير كخبرن كمرتسن انبر كنعاق زيد اللي بالحسب نابتقزي أبهير زقد سولو لبي زيادة كقلب كم زقبو برهيو بزيت النعاق نقسنات كملالس زخئل انبقار اتي أم منفساون محبراون نتفضاتو زي كونس كدم خلون لبوز تنقق الله سبي زي أبهير باتي بعلو بطباب زعتقو نقص سلمون جيرو ودين أبقالات يغلب زنخانا بزرباي أدنن نزرخبن هيوتو نبزل سقو خآفو سينمو كاب كدم عمتخا أيترحكن أوش تلبخا عقرن هيوت كابيات فلفل مول على كلنا لبخا حلو بمبال نعيدنا حلو مثال 14 سقاو 23 بار هيوت يكون موت كبرات يكون وردات مقوس يكون نعقات سفرنا بوش تلبنايو بيتنا يسوس كريستوس أف كاب ملآت لبي يوز الزارب كم زبلنا كلو قالاتنا سمعتنا تكبارنا كاب لبنا ايو زمنشو اتي عين ماي انت زي تعيو كلو تي كابو زمنشو دما خطعي اي كإلني سلازي دما لعلو كلون لبنا كنحلو تنقيرنا قالو وهنياتو لبي هيوات كتفلفل تمدي بالله كبكع موت اتفلفل كوينا خطركب تخئليا زياب هيرن لبخا انت رخيبو كسئنو زخئل نقر كالق كم زي البور قصعنا سلازخونا نود ساب زقربا زي تقوارص محصنتو ودين لبخا هابن نتبليا مثالي 21 لبخا نقزياب هير هيبكا اتقورو تكبارات اتزاربو قلات التنصبارقو بحريات او عين قزياب هير ازيو خبر انت بحاقينيو زخون نلبخا كالق قويتا تركبوان قزي وان تليو قنا درون أملاخ لبخا كقبل كم زي بكع نعوق جير كاسل زفرد كايو نرأسخا كاب من عاق زفلة كال مرجعا كم زي بالكا بمرجعا الرقاديس كالو خامالتي نقص ساول ننكسنت آبك نقزي أبهير كبري كقبل زبقعو كالئن حدشن لبي بمنفس قدس تواهي وقبكع نتا كاب أملاخ زرخبا زيناتو لبي نزي وان آنت نتيب زي مئزازن بفقاد رأسخان كتكيد زدفع فق جزء
ዓለም እዚኣ ዝኾነ ዲያብሎስ ኣረከባ ስለዚ እቲ ኣብ ዓይኒ እግዚኣብሔር ክኸብር ዝደሊ ኩሉ መንእሰይ ካብዚ ኣበሳ ናይቲ ዝተቐበሎ ጸጋ ክዕቅብ ዘይከኣለ ሳኦልን ካብትን ደቂ እሰይ ካብ ምቕባል ጸጋን ክብርን ናይ ኣምላኽ ዝዓንቀፈ እኩይ ወይ ሕሱር ልብን ርእሱ ክሕሉ ይግብኦ ነቢይ ኤርምያስ ልቢ ካብ ኩሉ ጎራሕን ኣዝዩ ሕሱምን እዩ መንከ የስተውዕሎ ከም ዝበለ ግዳ ብዛዕባ ገዛ ርእስና እኳ ክንተኣማመን ኣዝዩ ኣጸጋሚ እዩ ኤርምያስ 17:9 ስለዚ ድማ እዩ ቃል እግዚኣብሔር ኣብ ልቦናኻ ይትጸጋዕ ብምሉእ ልብኻ ብእግዚኣብሔር ተኣመን ባዕለይ ይፈልጥ ኣይትበል ዝብለና ምሳሌ 3:5-7 ምክንያቱ ልቢ ሰብ ንዋንኡ ከይተረፈ ናይ ምጥባር ሓይሊ ኣለዎ እተጠበረ ልቢ ኣጋገዮ ዝብል ጽሑፍ ዝተጻሕፈ ምክንያት ከዓ ንሱ እዩ ኢሳይያስ 44:10 ዝበዝሕ ሰብ መንገዱ ቅንዕቲ እናመሰለቶ እዩ ብመንገዲ ሞት ዝመላለስ ምሳሌ 16:25 ኣብ ብርሃን ዘሎና መሰሎ ኣብ ጸልማት ኣብ ድሕነት ዘሎና መሰሎ ኣብ ጥፍኣት ክመላለስ ዝርአ ሰብ ብቁጽሩ ኣዝዩ ብዙሕ እዩ እዚ ድማ ነቶም ኣብ ዓለም እምበር ኣብ መንገዲ ኣምላኽ ንዘለዎ ዓለማውያን ጥራይ ዝምልከት ኣይኮነን ሐዋርያ ቅዱስ ጴጥሮስ ኣብ ድሮ እታ ጎይታ ዝተታሕዘላ ሚስጥረ ቁርባን ድማ ዝተሰርዓላ ለይቲ ንገዛ ርእሱ ከም ተባዕን ቆራጽን ገይሩ ይርያ ነበረ እቲ ልብን ኩላሊትን ዝምርምር ጎይታ እቲ ሓቀኛ መስለን ኩነታትን ናይ ልቡ እንታይ ከም ዝመስል ብስእላዊ መንገዲ እናገለጸሉ ከሎ ንገዛ ርእሱ ክርድኣ ኣይከኣለን ካብቲ ጎይታ ብዛዕባኡ ዝነበሮ ገምጋምን ኣረኣያን ንላዕሊ ኣብቲ ንሱ ብዛዕባ ገዛ ርእሱ ዝነበሮ ኣረኣያ ብዝያዳ ይተኣማመን ነበረ እቲ ክውንነት ክጋሃድ ግና ካብ ሂደት ሰዓታት ዘይነውሕ ግዜ ተሪፍዎ ነበረ ፈተና ኣብ ቂድምኡ ምስ ተደቀነ ጴጥሮስ ፈጺሙ ዘይፈልጦ ምስሊ ናይ ህይወቱ ክጋሃድ ጀመረ ብምጉዕባዕ ናይ ዕጡቃት ዓቀይቶት ዘይኮነስ ተጠቋሚ ሓበሬታ ናይ ጓል ኣንስተይቲ ልቡ ብፍርሃት ጠሊምዎ ነቲ ሰብኣይቲ ኣይፈልጦን ኢሉ ከምዚ ግበረኒ ከምትውን ይወስኸኒ እናበለ ርእሱ እናረገመ ብምምሓል ንኢየሱስ ክሓዶ ቅድሚ ደርሆ ነቆ 3 ሰዓት ድሕሪ ምክሓዱ እቲ ደርሆ ነቆ እሞ ጎይታ ብማዕዶ ቁልሕ ኢሉ ጠመቶ ናብ ግዳም ወፂኡ ድማ መሪር ናይ ንስሓ ብኽያት በኸየ ሉቃስ 22:54 ስጋብ 62 ማቴዎስ 26:69 ስጋብ 75 ብዛዕባና ብዘሎና ገምጋም ልብና ማዕርኽ እንደይ ክጥብረናን ከጋጌናን ከም ዝኽእል ካብ ሐዋርያዊ ኣብነት ዝዓቢ ካለ ኣብነት የልቦን ስለዚ ድማ ኢና ኣብ ልቦናና ከይንጽጋዕ ባዕለይ ይፈልጥ ከይንብልን ዝተመዓድና እቶም ነዚ ዘስተውዓሉ ቅዱሳን ካብ ንልቦም ባዕላቶም ክምርምሩ ኣምላኽ ክምርምሮም ይመርጹ ነበሩ ነቲ ናቶም ሓላፍነት ሸለል ስለ ዝበሉ ዘይኮነስ ካብ ኣብቲ ናቶም ዓቕሚ ኣብቲ ናይ ኣምላኽ ዓቕሚ ክምርኮሱ ስለ ዝመረጹ እዮም ስለዚ ድማ ቅዱስ ዳዊት ደጋጊሙ ወእግዚአብሔር መርምረንን ተዓዘበንን ንልበይን ንኮላሊተይን መርምሮ ወአምላኽ መርምረኒ ልበይ ከአፍለጥ ፈትነኒ ሓሳበይውን ፍለጥ መንገዲ ዓመፃን ተሊኒ ርአ ኣብቲ ናይ ዘለዓለም መንገዲ ምርሓኒ ኢሉ ንፈጣሪኡ ዝምሕፀን ዝነበረ መዝሙር 26:2 መዝሙር 139:23-24 ምክንያቱ መገዲ ሰብ ካብ ዓይንቲ ናይቲ ዝኸዳ ዘሎ እኳ ስውርቲ ክትከውን ትኽእል እያ ስለዚ ድማ እዩ ካብቲ ዝተሰወረኒ ኣበሳ አንጻሕኒ ዝብል ጸሎት ክንጽሊ ዘድልየና መዝሙር 19:12 እቲ ሓደ ግዜ ኣብ ናይ ገዛእ ርእሱ ሚዛን ተወኪሉ ነቲ ጎይታ ዝህቦ ዝነበረ ገምጋም ኩነታቱ ምቕባል ብምስኣን ዝወደቐ ጴጥሮስ ዓብዪ ትምህርቲ ከም ዝወሰደሉ ዘይከሓድ እዩ ኣብቲ ጎይታ ድሕሪ ትንሣኤኡ ዝሃቦ ምሕጽንታ ዘፍቅሮ እንተኾይኑ ኣብ ዝሓተተሉ እዋን እወ ኣነ ከም ዘፍቅረካ ኣነ እፈልጥ ዘይኮነስ ኣነ ከም ዘፍቅረካ ንስኻ ትፈልጥ ኢኻ ደኣ ነበረ ስለዚ ኣብቲ ናይ እግዚኣብሔር ዘይኮነስ ኣብቲ ናህና ንልብና ናይ ምርማር ዓቕሚ ጥራይ እንተተመርኩስና ድሮ ኣብ ልዕሊ ኣምላኽ ዘለና ንዕቀት አንጸባሪቕና ኣሎና ማለት እዩ በዚ ተግባርና እዚ ድማ እግዚአብሔር ክንዕቀና በቲ ዝሰፈርናሉ መስፈሪ ክስፈረልና ንዕድሞ ኣለና ባርባዕለ ይፈልጥ ምባልን ኣብ ገዛእ ልቦናኻ ምጽጋዕን ናይቲ ኣብ እግዚአብሔር ክተርእዮ እትኽእል ንዕቀት ቀዳማይ ደረጃ እዩ እቲ ካልኣይ ደረጃ ድማ ነቲ እንተ ባዕልኻ ለሚንካዮ እንተ ብጽቡቕ ፍቓዱ ገሊጹልካ ኣብ ቅድመኻ ዝቆሞ ኣካይዳኻን ሓጢኣትካን ብዘይናቱ ረድኤት ብገዛእ ዓቕምኻ ክተቕንዖ ምፍታን እዩ
ጎይታ ካብ ከምዚ ዝበለ ዓመፃ ምእንቲ ከድሕነና ብጀካይ ሓንቲ እኳ ክትገብሩ ኣይትኽእሉን ኢኹም ኢሉ አጠንቂቕናሎ ዮሐንስ 15:5 እቶም በእግዚአብሔር ዝለበሙ ቅዱሳን ግና ጎይታዬ መንገዲ ሰብ ካብ ርእሱ ከም ዘይኮነት እቲ ዝመላለስውን ስጓሚኡ ከቕንዕ ዓቕሚ ከም ዘይብሉ ፈልጥ ኣለኹ ብምባል በሙሉእ ሓይሎም ኣብ እግዚአብሔር ይውከሉ ነበሩ ኤርምያስ 10:23 እግዚአብሔር ነቶም በዚ ከምዚ ኣብ ልቦናኦም ዘይኮነስ ኣብኡ ዝጽጉዑ ኩሎም ክንዕቆም ኣይኮነሉን እዩ ምክንያቱ ድኻሞም ብምእማን ንዕቤት ሓይሉ የግንኑ ሕሽነቶም ብምእማን ንጥበቡ ዕቤት ስለዝህቡ መጠን እቲ ዘዕበይዎ ከዕብዮም መጠን እቲ ዝተኣመንዎ ክእመኖም በቲ ንዕኡ ዝሰፈሩሉ መስፈሪ ሰጊዱን ንኽኒኹን ንኣታቶም ክሰፍረሎም ስለዝድረኽ እግዚአብሔር ነቶም ንዕኡን ንምኽሩን ተግባሩን አገልግሎቱን ዝንዕቁ ጥራይ እዩ ዝናቅ ስለዚ እምበኣር እቲ ክነዓቕ ዘይደሊ ዘበለ ኩሉ ንእግዚአብሔርን ነቲ ናይ እግዚአብሔር ዝኾነ ኩሉን ከይንዕቕ ክጥንቀቕ ይግብኦ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ነቲ ዕድመ ንእስነቱ ንጎይታ ንምግልጋል ዝወፈየ ጢሞቴዎስ ነቶም አመንቲ በቃል በካይዳ በፍቅሪ በእምነት በንጽህናን አርአያ ኩኖም መንበር ነታ ንእስነትካ ሓደኳ አይንዓቃይሉ አጠንቅቅዎ ነበረ ቀዳማይ ጢሞቴዎስ 4:12 እዚ ምሕጽንታዊ ትእዛዝ እዚ ንመንእሰይ ጢሞቴዎስ ጥራይ ዘይኮነ ኣብ ኩሉ ወለዶታት ንዝርከብ ብዕድመ ንእስነት ዝሓልፍ ንዘሎ ኩሉ ሰብ ዝተዋሃበ ምኽሪ بنعوق نأسنة زحلف سب بخبر شمقلنا هيوة خزازم زلو تخلو تصبيبيو مخنياتو مسارتو زيت عايه هنسا فتصاميو تصبيت زقبارو ايكونن بيتا كريستيانن سدرا بيتن ابكيد مأملاخن ابكيد مسابن زين نعاق ناي نأسنة زبن زحلفو من اسياد كعبيع حلافنة تواهيبوان اللو لعل خلو قنا اتي بتا عدمن اسنة زحلف زلو والكسب زعبا قزار اسو زلع الحلافنة زصور نسيو أدمان سنات اتز خبران زبلت أن كفلي هوات ود سبي بعلاتنا نعقنا زبلاشنا عدمان سنتنا جزي أبهير كخبر لنا خنصب أين خئذنينا صوتنا بزي قدس اتن حلفو عامتات نأسنات نا جزي أبهير كبر هيابي اتين نأسنتو بتي جزي أبهير نأسنات زهو خبري جيرو زخبر سب أبز عالم زي أتراي زي كونس أبتا أتمت عالمون كخبري اتن نأسنتو زنعاقي نتخبر هياب كحسر زمرت أجنا أو عين እግዚአብሔር كحسرن كنعقني سلازن از سماون حواريون مخري أزينا خنا قدولون ننأسنتنا لما أبكي ما أملاخن سبن نعقتي زي كونس كبرتن حفرتن كنجبرا نزع لامازي كم أتصوار غيرنا نحزو ملؤ رأسنا لما نوفير له آمين